السلام عليڪم مهمن سٽي مٺو ارباب هالا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي نه اجائي بيجا انا سڪون ڏيندي آهي واهه ڪنهن خوب چيو آهي نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي نه اجائي بيجا انا سڪون ڏيندي آهي. جڏهن اسين ٻين کي مقرر حد کان وڌيڪ خوش ڪرڻ لاء جڏهن اسين ٻين کي مقرر حد کان وڌيڪ خوش ڪرڻ لاء پنهنجو پاڻ بدلائڻ لڳندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي، نه اجائي بيجا انا سڪون ڏيندي آهي. ڄڻ اسين پنهنجا خواب، پنهنجون خوشيون، پنهنجا اصول، پنهنجن پنهنجا اصولن کي ڪنهن ٻئي جي مرضيء تابع ڪري ڇڏيندا آهيون. ڄڻ اسين پنهنجا خواب، پنهنجون خوشيون ۽ پنهنجا اصولن کي ڪنهن ٻئي جي مرضيء جي تابع ڪري ڇڏيندا آهيون ته سڀ کان پهرين اسان جي خودي متاثر ٿيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي، نه اجائي بيجا انا سڪون ڏيندي آهي. اهي حسن جون موجود آهن يا ان شوخ کي جوش آهي. اهي حسن جون موجون آهن. اهي حسن جون موجون آهن يا ان شوخ کي جوش آهي. محبت، احساس ۽ اپنائيت به ضروري آهي. واهه ڪنهن خوب چيو آهي، نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي، نه اجائي بيجا ناسڪون ڏيندي آهي. محبت جي پياس ته وسامڻ جو خواب بنجي ويندي آهي. محبت جي پياس ته وسامڻ جو خواب بنجي ويندي آهي. حسن کي محسوس ڪرڻ دل جي لطافت جو ڄڻ ثبوت آهي. واهه ڪنهن خوب چيو آهي، نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي، نه اجائي بيجا انا سڪون ڏيندي آهي. توسان واجب آهي محبت جو تعلق رکڻ، ايتري دلچسپ عبادت کي ڪير قضا ڪندو؟ توسان واجب آهي محبت جو تعلق رکڻ، ايتري دلچسپ عبادت کي ڪير قضا ڪندو؟ سٺو اخلاق، محبت، خلوص ۽ حسن سلوڪ سان جيڪا دل ۾ جاء بڻجندي آهي، اها هميشه هوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، نه اجايو بيجا ضد بلند ڪندو آهي، نه اجائي بيجا انا سڪون ڏيندي آهي.